خدا کرے میرے ارض پاک پر اترے وہ فصل گل جسے اندیشہ زوال نہ ہو۔ 14 اگست 1947 پاکستان ءِ راج دفتری ءِ باز ہاسیں روچے۔ اے روچ ہمک سال مارا بازیں قربانی ءِ یات داں، ہما کہ قائد اعظم محمد علی جناح ءِ سروکی ءَ وطن پاکستان ءِ واسطہ دئیگ بوتاں۔ تیوگیں ملک ءَ 14 اگست بندات بوہان ءَ 77می آزاتی ءِ جشن عقیدت و احترام ءَ گوں برجم دارگ بوہگ ءَ، جبکہ مروچی فضا ہم راجی نعرہ و اوگام ءِ توارے۔ پاکستان ءِ قوم اے عہد ءَ گوں مروچی مدر وطن پاکستان ءِ یوم آزاتی برجم دارگ ءَ آں کہ آ ملک ءِ حقیقی اسلامی فلاحی ریاست جوڑ کنگ ءِ ہاترا تحریک پاکستان ءِ جذبگاں گوں کار کناں۔ تیوگیں ملک ءَ یوم آزاتی ءِ سبب ءَ سرکاری ماڑیانی ہوار شہرانی گلی، دمگ و ہمک نیمگ ءَ سبزی بیرک ءِ بہارے۔ کراچی ءَ مزار قائد ہوار کوئٹہ، اسلام آباد، لاہور و دگہ شہر ءَ شاندار آتش بازی ءِ مظاہرہ کنگ بوتا۔ آسمان آتش بازی ءِ جتائیں رنگ ءَ چہ رنگ و رنگ کنگ بوتا۔ یوم آزاتی ءِ موہ ءَ چک ہوار مزنیں ورناہاں و زالبول وتی وطن ءَ گوں مہر جتائیں وڑا درشان کنگ ءَ آں۔ نماز فجر ءِ پد 14 اگست ءِ بندات ملک و قوم ءِ سلامتی، دیمروی و وشحالی ءِ واستہ ہاسیں دعا ءَ چہ کنگ بوتا و عہد کنگ بوتا کہ پاکستان ءَ یک انچیں قومی ریاست ءَ بدل کنیں ہما کہ مئے نظریات ءِ عکاسی کاں۔ خدا کرے میرے ایک بھی ہم وطن کے لیے حیات جرم نہ ہو، زندگی وبال نہ ہو۔ سرجمیں وش نیوز ءِ ٹیم ءِ نیمگا چہ تیوگیں قوم ءَ جشن آزاتی مراد بات۔ وش نیوز، کراچی، سندھ۔